بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم پيارا دوستو ساٿيو ٻڌندڙؤ اڄ اسان جو قصو جيڪو هلندڙ آ چار درويش ان چار درويش قصي جو اسان ڏهون پارٽ پيش ڪنداسين مون کي اميد آ ته جن دوستن اسان جا نو ئي پارٽ ٻڌا هوندا پهرين قسط کان وٺي ته انهن کي ڏاڍو مزو آيو هوندو بهترين قصو آ. ڪلهه اسان نئون قصو بيان ڪيو هو جنهن نائين قصي ۾ جيڪو سگ پرست سوداگر هيو جنهن کي ڪتي جو پوڄاري چوندا هئا ان پنهنجو قصو ٻڌايو هو ته جڏهن مان کي ڌڪي ڪري ڀائر اڇلائي ويا ته سرنديپ جي شهزادي هئي، جنهن اچي منهنجي ٽهل ٽڪور ڪئي هئي. وري انهي کان پوء انهي جڏهن مون کي ڏٺو نماز پڙهندي ته مون تي ڏاڍو ڪاوڙي. پوء چيائين ته انهي معنيٰ خوف ۾ هيم ته الائي مون سان ڇا ڪندي، ڇو جو اسان جي دين کان هن کي نفرت هئي. آخر ٽن ڏينهن کان پوء اها آئي پنهنجي دائيء سان گڏ مون کي ٻاهر گهرائين، ڏمريل ڏاڍي هئي. مون کان پڇيائين ته اهو تنهنجو ڪهڙو دين آ؟ مان ٻڌايومانس. مان پنهنجي دين جون خوبيون بيان ڪيونمانس. هن جي دل ۾ به الله سائين کان ڪا هدايت لکيل هئي. پوء هن چيو ته مان به جيڪڏهن اهو ڪلمو ڀريان. پر اهو آ ته جي هاڻي ڪلمو ڀريان ته مان ته هتان جي شهزادي آهيان، مان هتان ڪيئن نڪرندس؟ هاڻي انهي جي لاء جيڪو آ سو مان توسان گڏ ڀڄي ڀڄي ٿي هلان. پوء چئي مان هن کي ٻانهي طور هڪڙو قافلو ويو پئي، ٻانهي طور مان هن کي ٻانهي ڄاڻايو ته هي منهنجي ٻانهي آ. مان قافلي وارن کي پئسا به ڏنا ته بابا مون سان ٻانهي ڪتو ۽ مان پاڻ هوندم. هيء جو چئي مون سان نڪتي، هيڏانهن بادشاهه کي خبر پئجي وئي. بادشاهه پنهنجي خواريء کان اهو ڪونه هلايو ته ڪا منهنجي ڌيء ڀڄي وئي آ. پر بادشاهه کي اهو ئي ٿيو ته جي ڀڄي وئي آ ته ڪا ٻاهرين ملڪ وئي هوندي ويندي. پوء انهيء جي ڪري بادشاهه جيڪي به ٻيڙا ٻاهر بيٺا ها، بادشاهه حڪم ڪيو ته انهن ٻيڙن ۾ جيڪي به ٻانهيون هون اهي سڀ ٻانهيون منهنجي آڏو پيش ڪيو. پوء جيڪو انهي بندر جو سنڀاليندڙ هيو شاهه بندر، انهي اچي سڀني جي تلاشي ورتي، سڀني کان ٻانهيون جيڪي هيون، اسان به لڪايون سي پر اسان جون ٻانهيون به ڪڍيائين. پوء چيائين جڏهن منهنجي گهر واري تي نظر پيس، هن کي اها پسند اچي وئي، هن اها پاڻ وٽ رکي، ڇو جو هن کي اها خبر نه هئي ته ڪا بادشاهه جي ڌيء گم ٿي وئي آهي، بادشاهه به ڪونه ٻڌايو. باقي ٻيون سڀ ٻانهيون بادشاهه وٽ آندائين، بادشاهه اهي جو ڏٺيون ته بادشاهه سڃاتي ته ان ۾ هن جي ڌيء ڪانه هئي، بادشاهه سڀ ٻانهيون واپس ڪرايون. سڀ ٻانهيون موٽي آيون، مان پڇا ڪئي وا منهنجي ٻانهي ڪاڏي وئي، جي ڪا خبر ڪانهي. پوء چيائين ته مان ڳولا شروع ڪئي، بادشاهه جي محل ۾ ڳولا شروع ڪيم، هيڏي هوڏي هيڏي هوڏي، ڪٿان مون کي خبر نه پئي. آخر سڌ پئي ته اها شاهه بندر وٽ آ، پوء نيٺ لڪي ڇپي مان شاهه بندر وٽ جي گهر ۾ ويس، اتي ڏٺم ته منهنجي گهر واري جيڪا شهزادي جيڪا هئي، سو اها اتي هئي. پوء چيائين، انهي مون کي ٻڌايو ته هاڻي هتان نڪرڻ جو هڪڙو ئي طريقو آهي، جو هاڻ ته مان شاهه بندر جي قيد ۾ آهيان. هاڻي هڪڙو ئي طريقو آهي. پوء هن مون کي ڏسيو ته هتان جيڪو اسان جو وڏو مندر آهي، انهي مندر تي وڃ. اتي وڃي تون فقير ٿي 20. پر اهو آهي ته اتان جي رسم آهي ته ڪارو کٿو ويڙهجان، توکي ماڻهو اچي خير خيراتون ڏيندا. ٽن ڏينهن کان پوء توکي چوندا ته بابا تون وڃ، پر تون وڃجان نه، تون چئجان با مان آيو آهيان انصاف وٺڻ. پوء جيڪا هن مندرن جي پوڄارين جي ماء آ، تون انهي لاء گهر ڪجان ته بابا انهي وٽ ويندس، مون کي انهي کان انصاف وٺڻو آ. آخر قصو کوٽائڻو، نيٺ انهي مائيء وٽ ويو، انهي وٽ وڃي ڳالهه ڪئي، انهي سان اها ڳالهه ڪئي ته منهنجي زال اهي جيڪا شاهه بندر قيد ڪئي آ. شاهه بندر قيد ڪئي آ، مان تو وٽ آيو آهيان انصاف جي لاء ته مون کي انصاف ڪري ڏي. انهيء بادشاهه ڏي هن کي خط لکي ڏنو، پنهنجا ٻه پٽ به ڏنائينس. اهي آيا بادشاهه وٽ، بادشاهه ڏاڍي انهن جي عزت ڪئي. بادشاهه چيو ته انهن کي شاهه بندر کي مون وٽ پيش ڪيو. اتي هن چيو ته جيڪڏهن شاهه بندر ۽ اها ڇوڪري شهزادي پيش ٿيندي ته بادشاهه ته پنهنجي ڌيء سڃاڻي ويندو. پوء چيائين ته مون کي به ڄڻ ڀؤ ٿيو ۽ هو ڇوڪرا به سمجهي ويا ته هن کي اهو فيصلو ڪونه ٿو وڻي. پوء بادشاهه تي ڏمريا. پوء ته تون اسان تي اعتبار نٿو ڪرين جو تون انڪوائري ٿو ڪرائين. پوء بادشاهه انهيء مهل ئي چيو ته خط لکيائين ته بابا شاهه بندر جي جاء تي خواجه سگ پرست جيڪو آهي انهيء کي شاهه بندر ٿا مقرر ڪيون. سڄي شاهه بندر جي ملڪيت. اها به هن جي حوالي ٿا ڪيون. شاهه بندر جيڪو آهي سو انهن جي جان جو فيصلو به هاڻي هن جي وس ۾ آهي، ماريس يا جياريس. پوء چيائين، مان اچي شاهه بندر کي ماريو، شاهه بندر جي ملڪيت سڄي منهنجي ٿي، معنيٰ اها شهزادي به مون کي ملي، مون کي شاهه بندر جو عهدو به مليو. پوء چيائين، مان وري اتي رهان پيو، اتي رهان پيو، اتي ئي رهان پيو، شاهه بندر جو عهدو مون کي مليل هيو، منهنجي وڏي عزت، پئسو، ڏوڪڙ. آخر چيائين، وري اتي مون کي پنهنجا ڀائر هڪڙي ڏينهن وري ڏاڍي بڇڙي حالت ۾ نظر آيا. وري به ڪهل کائي مان ڀائرن کي پاڻ کان انهن کان ڇڏائي وري پاڻ وٽ آندم. پر چيائين، هنن جي اها ساڳي وڇون واري عادت، ڏنگڻ واري، بدنيت ٿيا ته هن مون کي مارن. پوء هڪڙي رات جو جيئن مون کي مارن پيا، ڪتي هنن کي ڏسي وتو. ڪتو هنن تي ڀونڪيو، هي پڪڙجي پيا. پوء چيائين، مان به ٿڪجي پيس، مان به سوچيو ته برابر، مان هنن سان هيڏيون چڱايون ڪيون هن پر هي پنهنجي عادت کان مجبور. پوء سوچيم ته جيڪڏهن هنن کي جيل ۾ وجهرايان بڻا جيل ۾ الائي ڪهڙيون تڪليفون ايندن، بکن ڏکن تي وري به ڀائر آهن. ڪيون ته مون سان ناجائزيون ٿين، پر پوء ڀلا منهنجي اکين اڳيان هجن، پوء ٻه پڃرا ٺهرائي انهن ۾ هن کي واڙيم، ڪتي کي عزت مان انهي جي ڪري ٿو ڏيان. اهو قصو هن بادشاهه جي اڳيان بيان ڪيو ته بادشاهه سلامت اصل حقيقت آهي اها، جنهن جي ڪري مان انهي ڪتي کي عزت ٿو ڏيان ۽ ڀائرن کي پڃري ۾ واڙيو اٿم. هاڻي اها ڳالهه ٻڌائڻ جهڙي ڪانهي، پوء مان هر ڪنهن کي ڪونه ٻڌائيندو آهيان. تو مون کي جان جو ڀؤ ڏنو، تڏهن مان تنهنجي اڳيان اها ڳالهه ڪئي. پوء بادشاهه چيس، هاڻي بادشاهه هن کي چيو ته ٺيڪ آ، تون صحيح آن پنهنجي جاء تي. ڀائرن سان جيڪا ڪئي ٿي، اهي ڀائر تنهنجا لائق به انهي جي آهن. ڪتي کي جيڪا عزت ڏيندو، ڪتو به انهي شان جي لائق آ. پر هاڻي هڪڙي ڳالهه ٻڌاء ته مون وٽ هڪڙو هيرو هو ته مان هيڏو باهوڙجي ويس. تو وٽ اهي 12 هيرا ڪيڏانهن ويا جيڪي اهي ڪتي کي پٽي ۾ ٻڌا ٿي؟ هاڻي اهو هي بيان پنهنجو اڄ ٻڌائي ٿو جيڪو اسان ڏهين قسط شروع ٿا ڪيون. خواجا بيان ڪيو ته سائين مان هاڻي اتي شاهه بندر جو عهدو مون کي مليو، بندر جو مطلب مان اڳواڻ هوس، مون کي جيڪا جاء مليل هئي شاهه بندر جي، هڪ ڏينهن مان سائين ان جي ڪوٺيء تي چڙهي ويس، ڪوٺو، ڪوٺي تي مان مٿي ڇت تي چڙهي ويس، مٿي هو ڪوٺو. اتي جو آيس چڙهيس ته درياء به ڏسڻ ۾ پئي آيو، او ٻاهر ميدان، معنيٰ چڱو اهو ڪوٺو مٿي هو. مان پئي ڏٺو، درياء به پئي ڏٺم، ميدان به پئي ڏٺم، چوڌاري مان پئي هيئن ڏٺو اتان. سائين اوچتو منهنجي نظر پئجي وئي جهنگ جي طرف کان، جهنگ جو پاسو جيڪو هيو، سامهون جهنگ پيو ڏسجي، اتي ڪو رستو ڪونه هو، پر ڏٺم ته اتان ٻه ماڻهو پيا ٿا اچن. سائين مان دوربيني کڻي ۽ سائين مان نهاريو، وڏا شيشا هوندا ها تڏهن، عينڪن وارو حساب نه هوندو هو، باقي ائين وڏا شيشا هوندا ها. چيائين سائين مان انهي تي نهاريو ته مون کي عجيب قسم جا ماڻهو ڏسڻ ۾ آيا. مان جو ڏٺو، مان پنهنجي نوڪرن کي پار پتا ڏئي نوڪرن کي چيم ته وڃو انهن ٻنهي کي وٺي اچو. سائين منهنجا نوڪر ڊڪيا، الائي ڇا ٿو ٿئي، نوڪر ڊڪيا، سائين جڏهن هو مون وٽ آيا، هنن کي وٺي آيا ته مان ڏٺو ته هو جيڪي ٻه ماڻهو هيا، انهن مان هڪڙو مرد هيو ۽ ٻي مائي هئي. هڪڙو مرد هو هڪڙي مائي هئي. مان سائين جيڪا مائي هئي انهي کي ته انهي مهل ئي مان پنهنجي حويلي ۾ موڪليو، باقي جيڪو مرد هيو مان ان کي پاڻ وٽ ويهاريو. ڏٺم ويهن ٻاويهن سالن جو نوجوان هيو، ويهن ٻاويهن سالن جو نوجوان هيو. هي جو سفر هنن ڪيو هو، گرمي هئي، اس ۽ انهي گرميء جي ڪري معنيٰ هن جي شڪل اهڙي ته ڪاري ٿي وئي، صفا ائين ڄڻ ڪاري مس، رنگ ئي ڄڻ ڦٽي ويو هوس. ننهن ڏٺامانس، سائين جانورن جهڙا هن جا ننهن ٿي ويا. الائي ته ڪيڏو ڪو هنن پنڌ ڪيو، ڪو رليا گهميا ڦريا. هنن سان گڏ هڪڙو ننڍڙو ڇوڪرو هيو چئن سالن جو، هنن سان گڏ هو. پر اهو پويان ڪپڙو هجي، ڪپڙو هجي پويان ان کي ٻڌل، اهو ان ۾ اهو چئن سالن وارو ننڍڙو جيڪو ٻار هيو اهو ان ۾ پويان پٺارڪ ۾ ٻڌل هجي، اهو لڙڪيو پئي. چي مان جو هنن کي ڏٺو، مان هن کي چيو ته نوجوان ڏي ته خبر، ڪير آن، ڪٿان ٿو اچين، هي حال پنهنجا تو ڇو ڪيا آهن؟ رنگ ڦٽي ويو ٿي، ننهن جانورن جهڙا ٿي ويا ٿي، آهي ڇا؟ چي مان جو هن کان اهو پڇيو، هي ويچارو روئڻ لڳو. هي ويچارو روئڻ لڳو. روئي روئندي هن ڇا ڪيو جو پنهنجي چيلهه مان چيلهه سان هڪڙو پٽو ٻڌل هجيس اهو پٽو ڇوڙيائين. پٽو ڇوڙي هن منهنجي اڳيان رکيو. اهو منهنجي اڳيان رکي مون کي چيائين ته خدا کي مڃ، مون کي ڪجهه کاراء. خدا کي مڃ، مون کي ڪجهه کاراء، مان بکيو آهيان، منهنجو پيٽ خالي آهي، مان چڱا ڏينهن ٿيا آهن ڪجهه نه کاڌو آهي، سواء گاهه ۽ پنن جي مان ڪجهه نه کاڌو آهي، ان منهنجي پيٽ ۾ نه پيو آهي، نه ان نه ميوو، گاهه ۽ پن. مڙئي جيئري رهڻ لاء اهي مان ڦڪيا آهن. سو انهيء جي ڪري منهنجي جسم ۾ به سگهه ڪانهي جو مان توسان ڳالهائي سگهان. مان ڳالهائي الائي ڪيئن ٿو سگهان. خدا کي مڃ مون کي ڪجهه کار. چي هن اهو جو چيو، مون کان في الحال ته ٻيون ڳالهيون هن کان پڇڻ ويون وسري. مان اوڏي مهل ئي شربت گهرايو ۽ هن جي لاء مان ماني به گهرائي. هيء کائڻ لڳو. هي جو کائي پيو ته ان وچ ۾ منهنجو هڪڙو نوڪر هن جي زال کي جو مان اندر موڪليو، اتان ڪيتريون ڳوٿريون کڻي آيو مون وٽ. نوڪر هن جي زال وٽان ڳوٿريون مون وٽ کڻي آيو. سائين مان اهي به کوليون ۽ هن جوان جيڪو منهنجي سامهون پٽو کوليو پنهنجي چيلهه سان ٻڌل هيس، مان اهو پٽو جو کوليو ته ڀا ڏسان ته الائي ته ڪهڙا عجيب عجيب چئي مان به دنيا گهميو هوم جواهري هيس وڏو وڏو جواهري ٿي گذريو هان سڄي عمر مان ان سان هيرن جواهرن سان گذاري آ پر عجيب جواهر موتي هجن سائين اهڙا هجن جو انهن مان هڪڙو هڪڙو هجي نه ائين سمجهه ته ڪا وڏي بادشاهي هجي نه ته ان بادشاهيء جي ملهه جيترو هيو. ۽ وڏي ڳالهه ته هر ڪو ٻئي کان مٽ، هر ڪو ٻئي کان مٽ، تور ۾ رنگ ۾ هڪ ٻئي کان مٽ. انهن مان روشني جو پئي نڪري، تجلا جو پيا نڪرن ته سڄي جاء رنگين ۽ روشن ٿي وئي. جڏهن هن کاڌو، ڍؤ ٿيس، ساهه کڻڻ جهڙو ٿيو. مان پڇيومانس هاڻي پنهنجي خبر ٻڌاء ۽ اهو به ٻڌاء تنهنجا ته حال هي لڳا پيا آهن، هي هيرا تو وٽ ڪٿان آيا؟ چيائين هاڻي هن کي سامت ٿي. مون کي چيائين ته سائين مون آذربائيجان ملڪ اڄ به آهي دنيا ۾ روس واري پاسي ڏي افغانستان سان گڏ مان اتان اتي ڄائو آهيان منهنجي پيدائش اتي آهي مان ننڍڙو ئي هيس ته ماء پيء کان مان ڌار ٿي ويس ننڍڙو ئي هيس ماء پيء کان ڌار ٿي ويس ڏاڍا ڏک ڏٺم ڏاڍا ڏک ڏٺم. ڪيترائي ته ڀيرا سائين مان موت جي چنبي مان نڪتو هان. او موت سامهون آيو، بس حياتي هئي مان بچي ويو. ۽ ڪيترو وقت مان جيئري قبر ۾ به سائين رهيو هان. مان جيئري قبر ۾ به رهيو هان. مان چيومانس يار تنهنجو ته ڪو احوال وڏو دلچسپ آ. مون کي پنهنجو احوال تفصيل سان مون کي ٻڌاء. مون کي پنهنجو سڄو تفصيل ٻڌاء. تون ته ڳالهه ئي الائي ڪهڙي پيو ٿو ڪرين. مون کي پنهنجو احوال جيڪو آ، تنهنجو احوال ڏاڍو مون کي مزيدار ٿو لڳي، سو تون مون کي اهو احوال پنهنجو تفصيل سان ٻڌاء. سائين مان جو هن کي چيو، چئي سائين ٻڌو. چيائين سائين منهنجو پيء جيڪو هو اهو ڪندو هو سوداگري. منهنجي پيء جو ڌنڌو هو سوداگري. هميشه هندستان، روم، چين، ايران جو سفر ڪندو هو. مان سائين جڏهن ڏهن سالن جو ٿيس ته منهنجو پيء سفر تي ويو هندستان. چيائين ته بابي جو ارادو هو ته جيڪر مون کي به وٺي وڃي. منهنجي ماء، ماسي، منهنجي مطلب مٽن مائٽن هن کي گهڻو چيو ته هي ننڍڙو آهي اڃا سفر جي لائق ناهي، هن کي نه وٺي وڃ. اجائي توکي به تنگ ڪندي. سفر آ، پرديس آ، نه وٺي وڃي. پر منهنجي پيء نه مڃيو. منهنجي پيء چيو ته مان ٿي ويو آهيان پوڙهو، مان اهو ٿو چوان ته هي مون سان گڏ هلي ته هي ڪجهه واپار جا گر سکي، هن کي تربيت ملي، نه ته منهنجي ته حياتي باقي الائي ڇا، اهو ارمان مان قبر ۾ کڻي ويندس، جي هاڻي نه سکندو ته ڪڏهن سکندو؟ پڪي گهڙي ته ڪنا ڪونه پوندا آهن. ائين چئي بابو مون کي پاڻ سان گڏ وٺي ويو. سائين نڪتاسين سفر تي، مسافريون ڪندا ڪندا اسان سک سلامتيء سان وڃي اسان هندستان پهتاسين. سائين اسان اتي مال وڪڻي ڪجهه مال جيڪو کڻي ويا هئاسين اهو وڪيوسين، وري اتان ڪجهه اسان مال خريد ڪيوسين. اتان مال خريد ڪري وري اسان وياسين زيرباد ملڪ، جيڪو اڳ ۾ به توهان کي اسان ٻڌايو آهي، جنهن جي شهزادي هن کي چڏايو، اتي وياسين. سائين اهو سفر به اسان جو آرام جو گذريو. اتي جيڪو سامان کڻي ويا هئاسين اسان وڪيوسين نفعي تي، سٺي نفعي تي. هاڻي سامان اسان جو وڪي کپي ويو، هاڻي ڳوٺ موٽڻ جو خيال ڪري چيوسين ته هاڻي موٽون. رب کي ياد ڪري ڌڻيء جي آسري جهاز ۾ چڙهي پياسين. پاڻي جا جهاز هوندا. سائين مهينو پورو سمنڊ ۾ اسان جو جهاز هليو. سڪون جو سفر هليو. الله سائين جي قدرت هڪڙي ڏينهن اوچتو ئي اوچتو ائين اچي ٿا ڪارا ڪڪر ٿين ائين اچي ٿو طوفان چئي. سخت طوفان هجي هڻ جو ته وري مينهن شروع ٿي ويو. مينهن به ايڏو تيز جو سائين ائين سمجهو ته مينهن چوي ته اڄ نه وسان ته ڪڏهن وسان. ڪارا ڪڪر، اوندهه انڌوڪار ٿي وئي، هٿ نه هٿ کي ڏسي. آسمان ۽ سمنڊ ۾ سائين باقاعدي ائين سمجهڻ هڪ ٿي ويا. جهاز جون واڳون، نوڙيون جيڪي هجن اهي ڇڄي پيون جهاز جون. جهاز جا سڙهه، سکان، اهي ته الائي ڪيڏي پٽجي سٽجي ويا هليا. سائين سڀ ٻيڙيء وارا جيڪي هجن ۽ مسافر، ٻيڙي هلائڻ وارا ۽ مسافر دانهون ڪرڻ لڳا، منهن مٿو پٽڻ لڳا. هاڻي اچي سڀني کي پنهنجي سر جي لڳي ته ڀيڻا هاڻي ڪيئن بچنداسين؟ مينهن، طوفان. سائين اهڙي ريت هاڻي اسان جو جهاز پاڻ ئي پيو هلي. رسا بسا ڇڄي پيس، سڙهه ٻڙهه ويا هليا. 10 ڏينهن اسان جو جهاز پاڻ ئي پاڻيء جي زور تي پيو هلي. ڪيڏي مهل هيڏي وڃي، ڪيڏي مهل هيڏي وڃي. معنيٰ هن مهل ميربحر هن کي ڪونه پيا هلائين. 10 ڏينهن پئي اسان جو جهاز هر اوڀر وڃي، هر اولهه وڃي، جيڏانهن پاڻي جو زور ٿئيس اوڏي وڃي. سائين يارهين ڏينهن اسان جو جهاز وڃي هڪڙي جبل سان لڳو. جيئن جو جبل سان لڳو، هاڻي اسان جي وس ۾ ته ڪونه هو ته هن کي روڪيون. ڏسون پيا ته جبل سان لڳي ٿو، پر وڃون ڪاڏي؟ پاڻيء ۾ ئي هياسي. جبل سان جيئن لڳو ته جهاز اسان جو ٽڪرا ٽڪرا ٿي ويو. جهاز جو ڀڄي پيو، تختو نه مليو تختي تان، سڄو جهاز ڀڄي پيو. خبر ئي نه پئي پئي ته بابو ڪاڏي ويو، نوڪر ڪاڏي ويا، سامان ڪاڏي ويو، ٻيڙي وارا ڪاڏي ويا. هي سڄو ٻيڙو جيڪو ڀريل هو، ڪا خبر نه پئي ته ڪير ڪاڏي ويو، ڪير ڪاڏي ويو. سائين مان پاڻ کي ڏٺم هڪڙو تختو جهاز جو ڪو ڀڳل هيو، مان ڏٺو ته مان انهي تختي تي آهيان. الائي ڪيئن تختو منهنجي هيٺان اچي ويو، مان انهي تختي تي. هاڻي انهي تختي تي هجان. 3 ڏينهن انهي تختي تي هيس. اهو تختو پاڻي ۾ پاڻي هليو پئي، پاڻي تي پاڻي هليو پئي. پاڻيء جون ڇوليون ٿين، لهرون ٿين، هر هيٺ ٿئي، هر مٿي ٿئي، پر تختي کي هاڻي مان ڀاڪر وڌو، تختي کي قابو ڪيم. مان چيو هاڻي انهي مان ته مري ويندم. هر هيٺ ٿئي، هر مٿي ٿئي. 3 ڏينهن پئي اهو تختو هليو، مان انهي تختي سان چنبڙيل، بک، اڃ. آخر چوٿين ڏينهن تختو اچي ڪپر سان لڳو، ڪناري سان لڳو. اهو آ ته مان 4 ڏينهن جو پاڻيء ۾ هيم، سر جي لڳل، ائين سمجهه ته مان صفا ساڻو ٿيل هيس. جيئن ڪپر سان لڳس ته مان ايڏو ساڻو هيس جو مان پنهنجو ڪو عضوو چوري نه پيو سگهان. منهنجي جسم ۾ طاقت ئي نه هئي. پر سائين ساهه ته سا پيارو آ نه. ڀلا ڪيئن مران؟ ساهه کي ساري نيٺ لاچار ريڙهيون گوڏن تي، ٺوٺين تي، ڌڪا ڌوما کائي سري پري مان انهي تختي تان لهي ۽ ڪناري تي آيس. سامهون ڏسان مون کي پوک ڏسڻ ۾ آئي. مون کي سامهون ڏٺم ته مون کي پوک ڏسڻ ۾ آئي. ويجهو جو ٿورڙو ان کي چتائي ٿيس، ٿورڙو رڙيم به ويجهو ٿيس، ڏسان ته گهڻا ماڻهو اتي گڏ ٿيل هجن، ماڻهو گهڻا هئا. پر هي ڇا؟ ڏٺم ته اهي جيڪي ماڻهو هيا سڀ رنگ جا ڪارا ۽ اگهاڙا. ماڻهو سڀ رنگ جا ڪارا اگهاڙا. ماڻهن به مون کي ڏٺو. اهي ماڻهو مون وٽ آيا. مون سان ڳالهايون، پر سائين ٻولي الائي ڪهڙي، مان هنن جي ٻولي نه پيو سمجهان. ٻولي الائي ڪهڙي پيا ڳالهائن، مان هنن جي ٻولي سمجهي نه سگهيس. مان ڏٺو اها جيڪا ٻني هئي، ان ٻنيء ۾ چڻا پوکيل ها. چڻا پوکيل ها، ڏسان پيو ته هي ڇا پيا ڪن جو انهن کي چڻن کي باهه تي سيڪي ۽ کائن پيا. سامهون ڏٺم هنن جا گهر به اتي هيا، پاسي ۾، ان پوک جي پاسي ۾ هنن جا گهر به هيا. سمجهان پيو ته هي هتي رهندا هوندا. هي پنهنجي ٻني اٿن، کاڌو خوراڪ هنن جو اهو آهي. چي هاڻي ٻولي جو مان نه پيو سمجهان، هاڻي اشارن تي ڪم هلايوسي ته هو پاڻ جو چڻا کائن پيا ته مون کي به کائڻ لاء اشارو ڪن ته کائيندي اشارو ڪن. مان به اتان هڪ چڻن جي مٺ پٽي سيڪي ۽ اتي اها ساڳي جيئن هو کائن پيا مان به کائڻ لڳس. ان کان پوء مان پيتو پاڻي، پاڻي به هين، پاڻي پيتم، پاڻي پي وڃي ڪنڊ ۾ ويٺس، مون کي اتي ننڊ وٺي وئي، ٿڪل هيس، ساڻو ٿيل هيس، مون کي ننڊ وٺي وئي. ٿوري دير کان پوء جو جاڳان ته انهن مان هڪڙو ماڻهو مون وٽ آيو، اشاري سان مون کي رستو ڏيکارڻ لڳو. مون کي رستو پيو ڏيکاري اشاري سان. مان وري مٺ چڻن جي ٻي پٽي، معنيٰ سمجهائي پيو ته اهو رستو ٿي، هو سمجهي پيو ته ڪو هي مسافر آ، مون کي ائين اشاري سان سمجهائين ته هي رستو ٿي. مان چڻن جي ٻي مٺ پٽي، مان جيڪو هن اشارو ڪيو رستي جو، مان ان رستي ڏانهن هليو. سامهون هڪڙو وڏو هلندو اچان، وڏو هڪڙو ميدان نظر آيو، وڏو ميدان هو. چڻا به کائيندو پيو اچان، چڻا جيڪي پٽيا هئم اهي چڻا به کائيندو پيو اچان. هلو هلان هلو هلان سائين، نيٺ مان چئن ڏينهن جي پنڌ کان پوء اهو ميدان کٽي ئي ڪونه. چئن ڏينهن جي پنڌ کان پوء مون کي هڪڙو قلعو ڏسڻ ۾ آيو. مون کي هڪڙو قلعو ڏسڻ ۾ آيو. مان ان قلعي جي وس ويجهو، هاڻي هلڻ جهڙو ٿي ويو هوس، کاوان پيان جو پيو. مان ان جي ويجهو آيس، مان ڏٺو ته ان قلعي کي هڪڙو وڏو وڏو مت اوچو ڪوٽ هيو، پر ڪوٽ به سڄو پٿر جو ٺهيل هو. ايڏو ته ڊگهو هو جو هن جي ڀت جيڪا هئي ٻه ٻه ڪوهه ڊگهي، ايڏو معنيٰ ڊگهو هو، وڏو ڪوٽ هيو. هن جو جيڪو در ٺاهيو هو اهو به پٿر مان ٽڪي ٺاهيو هو، در به هن جو پٿر جو، در به پٿر جو ٺهيل هو ۽ در کي ڪرف لڳو پيو. هيڏي هوڏي ڏٺم، ڪو ماڻهو ئي نه، ماڻهو جو نشان ئي نه. هيڏي هوڏي ڪو ويجهر ۾ ڪو گهر، ڪا ڪيئن، ڪا بستي به مون کي نظر نه آئي. ٿورو اڳتي هليس ته ڏٺم هڪڙو وڏو دڙو آ، پر دڙي تي جو اچان ته ان دڙي جي جيڪا مٽي هئي، ڪاري پر سرمي جهڙي دڙي جي مٽي. هل هلندو هليس، هلندو هليس، نيٺ اهو دڙو به ٽپيم. سائين مان دڙو جو ٽپيس، سامهون ڏٺم هڪڙو وڏو شهر هجي مون کي ڏسڻ ۾ آيو. ويجهو آهي شهر جي، چوڌاري شهر کي ڪوٽ ڏنل هجي، چوڌاري شهر کي ڀت ڏنل هجي ۽ ان ڀتين تي پاس جيڏا ڪيڏا مورچا لڳل هجن. شهر جي هڪڙي پاسي کان درياء پيو وهي، شهر جي هڪڙي پاسي کان درياء وهي پيو، معنيٰ درياء جي ڪپر تي هو شهر. مان اهو درياء جو ڪنارو ڏئي مان هليس، مان ڪنارو ڏئي هليس، چڱو پنڌ هليس ته هڪڙي دروازي تي اچي بيٺس، اهو شهر جي دروازي تي، ڇو جو شهر درياء جي ڪناري تي هو. مان در اچي هڪڙي در تي بيٺس، رب کي ياد ڪري گهڙي پيس اندر. سائين مان جيئن اندر گهڙيس، ڏسان ته هڪڙو ماڻهو فرنگين جهڙي، فرنگي چوندا آهن انگريزن کي، يورپي جيڪي هوندا ها، ٽوپ پائيندا ها ۽ وڏا وار. چئي مان ڏٺو ته انهن جهڙا ڪپڙا پاتل اٿس، ڪرسيء تي چڙهيو ويٺو آهي. جيئن هن مون کي ڏٺو، سمجهي ويو ته هي ڪو پرديسي آ، مسافر آ. مون کي سڏ ڪئي. مان وڃي هن کي سلام ڪيو. هن مون کي مهرباني سان جواب ڏنو. مون کي سامهون ويهاري. سائين گهڙي ڪانه گذري ته ميز تي ماني، مکڻ، ڪڪڙ جا ڪباب ۽ شراب اچي ويو. هو سمجهي ويو ته هي مسافر آ. اهي جو اچي ويا، مون کي چئين ته هاڻي تون پنهنجو پيٽ ڀري کاء، جيڪو وڻئي سو هن مان کاء. چئي مان کاڌو به، مون تي جيڪو وهيو واپريو هيو، جيڪو منهنجي زندگي ٿي گذري هئي، مان سڄو قصو هن کي پنهنجو ٻڌايو. مان هن کي سڄو پنهنجو قصو جو ٻڌايو. ٻڌي مون کي چئين ته هل ٺيڪ آ، ڀلا پوء هتي تون ڇو آيو آهين؟ هتي ڇو آيو؟ چيائين، مان هن کي تنگ ٿي چيو ته مون کي لڳي ٿو ته تنهنجو به ڪو عقل ڪم ڪونه ٿو ڪري. مان ٻڌائين ٿو ته مان ڪيتري وقت کان پوء اڄ هي شهر ڏٺو آهي. خدا مس مس مون کي هيستائين پهچايو آهي. تون ٿو چئين ته هتي ڪيئن آيو؟ مان ته ائين سمجهيو ته برپٽ ۾ هيس، رليل هيس نه، منهنجو ته جهاز تباهه ٿي ويو نه، ڪاڏي وڃان؟ اڄ ته مس مان هن شهر ۾ پهتو آهيان. مون کي چيائين هاڻي اڄوڪو ڏينهن تون آرام ڪر، سڀاڻي مان کي جيڪو توکي چوڻو هوندو مان توکي چوندس. صبح جو مان اٿيس، مون کي چيائين ته هاڻي هيئن ڪر، سامهون ڪوٺي هجي. مون کي چيائين ڪوٺيء مان ڪوڏر، ڇاڻي ۽ ڳوٿري کڻي آ. ڪوٺيء مان ڪوڏر، ڇاڻي ۽ ڳوٿري کڻي آ. مان سمجهو ته هي منهنجي مهماني جو ڪئي اٿئين، رات رهائي اٿئين، کارايو پياريو اٿئين. هي پوء انهيء جو عيوض ٿو وٺي جيئن مزوري ڪرائبي آ. سمجهيم ته هاڻي ٿورو ڪيو اٿئين، ڀلا جواب ڪهڙو ڏيانس. مان اهي سڀ کڻي هن جي اڳيان رکي آندم. مون کي چيائين ته هن دڙي تي وڃ، هٿ کن هٿ، هٿ کن زمين کوٽ. پوء زمين جو نه هٿ کن کوٽرين، پوء جيڪو نه ان مان نڪري، ان کي هن ڇاڻيء ۾ ڇاڻي صاف ڪر. صاف ڪري پوء هن ڳوٿري ۾ کڻي مون وٽ اچ. ٺيڪ. مان هن جي چوڻ موجب سامان به کنيم، نڪتس هوڏانهن. وڃي جو کوٽريم دڙي کي برابر هٿ کن کوٽريم ته با عجيب قسم جا رنگا رنگي موتي هجن. اهڙي ته انهن مان روشني پئي نڪري جو ائين سمجهو منهنجون اکيون ئي ڄڻ بند ٿي پيون آهن. انهن کي ڇاڻي جيئن هن مون کي چيو هو مان وري سڄي ڳوٿري ڀري. اها ڳوٿري ڀري مان وري هن وٽ موٽي آيس. کڻي آيومانس. مان اچي هن جي اڳيان اها ڳوٿري رکي. ڪوڏر به رکيم، ڇاڻي به رکيم، اها ڳوٿري جيڪا موتين سان ڀري آيو هوس اها به اچي رکي. مون کي چيائين ته هاڻي جيڪو به هن ڳوٿري ۾ نه وڌو ٿي، اهو کڻ، پر هتان جلد نڪر. جيڪو به هن ڳوٿري ۾ وڌو ٿي، معنيٰ اهي موتي جيڪي مان وڌا، ڳوٿري ڀري هيم، مون کي چيائين اهي سڀ کڻ، پر جيترو جلد ٿئي هتان نڪر. مان چيومانس ته الله توکي خوش ڪري، تو ته وڏي مون سان ڀلائي ڪئي آ. پر چيائين، مان چيومانس هي منهنجي ڪهڙي ڪم جا؟ منهنجي ڪهڙي ڪم جا هي ٿيندا؟ ائين سمجهه هن مهل ته ڄڻ هي پٿر آهن نه، هي منهنجي ڪهڙي ڪم جا؟ مون کي جي هيڏو پنڌ لتاڙي آيو آهيان، مس اڄ شهر مليو آهي. مون کي جي بک لڳي ته مان هنن کي هي کائيندم ڇا؟ چٻاڙي ته ڪونه سگهندس. نه وري منهنجو هنن سان ڪو پيٽ ڀربو، ڏسندم ته ڪا بک لهي ويندي ڇا؟ مان جو هن کي ائين چيو ته هن هي کليو، مون کي چيائين ته مون کي تنهنجي حال تي ڏاڍو افسوس ٿو ٿئي. ان ڪري مان توکي روڪيان ٿو، نه ته ايترو به نه ڪيين ها. هاڻي اڳتي پاڻ ڄاڻ، جيڪڏهن تنهنجي مرضي آ هن شهر ۾ رهين ته پوء هيئن ڪر، پنهنجي منڊي ڏنئي مون کي، چيائين هيء منهنجي منڊي اٿئي، اها کڻي وڃ. جڏهن هن وچ بازار ۾ پهچين ته توکي اتي هڪڙو اڇي ڏاڙهيء سان ماڻهو ويٺل نظر ايندو، وچ بازار ۾ اڇي وڏي ڏاڙهي هوندس. ان جي صورت ڏسندي، مهانڊا ڏسندي مون وانگر هوندا. اهو اٿئي منهنجو وڏو ڀاء. هيء جيڪا منڊي ٿو ڏئين، اها وڃي هن کي ڏجان نشاني. پوء هو توکان حال احوال پڇندو، پوء جيڪو هو چوئي اهو ڪجان، نه ته ٻي صورت ۾ مفت ۾ مارجي ويندين. ڇو ته منهنجو حڪم رڳو هيستائين آهي، منهنجو شهر سان ڪو واسطو ناهي، اتي ڪجهه ٿي مان نه ڪري سگهندس. مان هن کان منڊي وتي، سلام ڪري مان هن کان موڪلائي. اندر آيس شهر ۾، سائين جيئن جو شهر ۾ آيس بازار ۾، ڏاڍو سٺو شهر هجي، عاليشان عمدو شهر هجي، گهٽيون بازارون صاف، زالون مرد خريداري ۾ مشغول، لٽن ڪپڙن ۾ به سڀ ڏسان پيو ته شاهوڪار پئي لڳا. مان به سائين گهمندو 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 او شهر جي چونڪ تي جيڏي مهل پهتم، ڏسان ته ميلو لڳو پيو آهي. ميلو لڳو پيو آهي، وڏي رش لڳي پئي آهي. وڏي رش لڳي پئي آهي. ائين ساهه سٽ کاڌي ته الائي ڇا آهي. هيڏي جو پيهه لڳي پئي آ، ڇا آهي ڀلا ڏسان. پر وڃڻ جي واٽ نه پئي ملي، ڏاڍا ماڻهو هئا. ڪجهه گهڙي بيٺس، جڏهن سائين اهو گوڙ جيڪو هيو، ماڻهن جو گوڙ، اهو ڪجهه گهٽ ٿيو. ٿورو گوڙ گهٽ ٿيو، مان ڏاڍي ڏکيائيء سان رش جو هئي، ٻاهر نڪري ٿورو اڳتي وڌيس. مس مس مان ان ماڻهو کي ڏٺو ته هو هڪڙي صندلي تي ويٺو هو. صندليء تي ويٺو هو ۽ هڪڙو موتين سان جڙيل هجيس حقو ان جي اڳيان پيو. اهو جنهن جي لاء چيو هئس ته منهنجو ڀاء اٿئي وڃي ان کي ڏجان منڊي. حقو پيو هوس، حقو پيو پيتائين. مان ڏٺو پار پتن مان مهانڊرا به ڏٺم ته هن جهڙا. مان وڃي هن کي ڪيو سلام. سلام ڪري اها منڊي ڏني. مان جو هن کي ڏني منڊي، منڊي ڏسي ۽ ڪاوڙ مان هن مون ڏي نهاريو. مون ڏي ڪاوڙ مان نهاري مون کي چيائين ته تون هتي آيو ڇو آن؟ ڇو ٿو پاڻ کي ناحق ڦاهيء ۾ وجهين؟ منهنجي بيوقوف ڀاء به توکي نه جهليو، تون هيڏي آئين ڇو؟ مان چيومانس، هن مون کي روڪيو هو، هن مون کي چيو هو ته هتان نڪري وڃ، پر مان نه مڃيومانس، منهنجو ضد هيو ته مان هتي هجان. وري سائين پوء مان ويهي هن کي به پنهنجي سڄي ڪهاڻي منڍ کان وٺي پڇاڙي تائين ٻڌائي. منهنجو قصو هن ٻڌو، هي اٿيو، مون کي پاڻ سان گڏ وتئين، پنهنجي گهر وٺي هليو. هن جي گهر جو اچان، هن جو گهر سائين باقاعدي ڄڻ ڪنهن بادشاهه جو محل هجي. اندر آياسين، الائي ته ڪيترا نوڪر چاڪر، ٻانها ٻانهيون. اندر هلي ويٺو. مون کي پاڻ سان گڏ ويهاري مون کي چيائين ته پٽ تو ڪم خراب ڪيو آهي. ڪم ڏاڍو خراب ڪيو اٿئي. پاڻ ئي اچي قبر ۾ ڪريو. پاڻ ئي اچي قبر ۾ ڪريو. ڪو به ماڻهو بدبختي ۽ نڀاڳ کان هن جادوگر شهر ۾ جي آيو آهي نه ته هلاڪ ٿي ويو آهي ڏاڍو. ڏاڍو تڪليفن ۾ آيو، ڪي مري يا ڪي کپي. مان چيومانس سائين بس قسمت جي ڳالهه آ، مون کي به قسمت کڻي هتي آندو آ، برابر منهنجو ته خواب خيال به ڪونه هو، رلندو رلندو نيٺ هتي اچي پهتو هان. هاڻي جو آيو هان ته مهرباني ڪيو، ڀلا توهان مهربان آهيو، مون کي هتان جو رسم رواج کان به واقف ڪيو. مون کي به ته خبر پئي ته توهان جو ڀاء ڇو پئي مون کي منع ڪئي، توهان به ڇو ٿا چئو ته ڇو آيو؟ هن نيڪ شخص مون کي چيو ته بابا ڳالهه اصل اها ته اسان جي هن شهر جو جيڪو بادشاهه هو نه ۽ ان جا جيڪي امير وزير آهن اهي سڀ شيطاني راهه تي بيٺل آهن. بادشاهه، بادشاهه جا امير وزير سڀ شيطاني رستي تي هن. هنن جو مذهب، هلت چلت ڏاڍي عجيب قسم جي آهي. هتي هڪڙو وڏو بت آ. هتي هن شهر ۾ هڪڙو وڏو بت آ. ان جي پيٽ ۾، بت جي پيٽ ۾، شيطان ويهي نالو، ذات ۽ مذهب هر ماڻهوء جو ٻڌائيندو آ. جڏهن به هتي هن شهر ۾ نه ڪو مسافر ايندو آ ته بادشاهه کي ان جي خبر پوندي آ. پوء بادشاهه ان کي وٺي ويندو آ مندر ۾. مندر ۾ وٺي پوء بادشاهه ان کي ڪرائيندو آ ان بت جو سجدو. سائين پوء جيڪڏهن ان ماڻهوء بت کي سجدو ڪيو ته ٺيڪ، نه ته پوء ڇا ڪندا آهن جو ان ماڻهوء کي تون آهين نه درياء سان، ان درياء ۾ ڪندا آهن ڦٽو. هو جيڪڏهن اتان نڪري ڀڄڻ جي ڪوشش ڪندو آهي ته هن جو جسم جيڪو آهي سو صفا وڌي ويندو آهي. ان جي بار کان هو گهمي نه سگهندو آهي. اهڙي قسم جو جادو هن شهر ۾ ٺاهيو اٿن. مون کي به تنهنجي حال تي رحم ٿو اچي. هاڻي مان پاڻ پيو ٿو سوچان ته تنهنجي لاء مان ڇا ڪيان، جيئن ڪجهه ڏينهن ته جيئرو رهين هن عذاب کان ڇٽين. مان چيومانس، ڀلا توهان کي ڪهڙي ٿي ڳالهه سمجهه ۾ اچي، ڪا تجويز؟ مون کي چيائين ته مان توکي وزير جي ڌيء پرڻائيندم. تنهنجو بچاء ائين ٿيندو جو وزير جي ڌيء سان ٿو مان تنهنجي شادي ڪرايان. مان چيومانس مان سڃو جنهن کي کائڻ لاء ڪجهه ڪونهي ڪو. مسافر وزير پنهنجي ڌيء مون کي ڪيئن ڏيندو؟ پر جي ڏنئي به ته هاڻي جهڙي ڳالهه ٿو ڪرين ته پوء ته مون کي پنهنجو دين به مٽائڻو پوندو. اهو ته مان ڪونه ڪندس. مون کي چئين ته ابا هن شهر جي اصل کان رسم آ ته جيڪو هن بت کي سجدو ڪندو آ نه پوء توڙي فقير هجي توڙي ڀلي فقير هجي پوء جيڪا بادشاهه کان گهر ڪندو نه جي بادشاهه کان ان پنهنجي بادشاهه جي ڌيء گهري نه ته بادشاهه ان کي اها ڌيء به ڏيندو. سجدو ڪري، شرط اهو آ ته سجدو ڪري. ان کي ڪڏهن به معنيٰ موٽائيندا نه آهن، ان کي ڏکوئيندا نه آهن. منهنجي به بادشاهه وٽ عزت آهي، بادشاهه منهنجو خيال ڪندو آهي، ان جي ڪري سڀئي امير وزير جيڪي آهن مون کي عزت ڏيندا آهن. هو هفتي ۾ ٻه ڏينهن پاڻ ۾ گڏ ٿيندا آهن ۽ بتخاني ۾ ويندا آهن. مان به اتي هنن سان گڏ هوندو آهيان. ان موقعي تي مان توکي اتي وٺي هلندس. ائين چئي مون کي کارائي پياري مون کي چيائين هاڻي آرام ڪر. ٻئي ڏينهن سوير صبح جو مون کي پاڻ سان وٺي انهي وڏي بتخاني تي هليو. سائين اتي جو وڃون ڏسون ته ماڻهو عام جام اچن ٿا ۽ پيا ٿا بت جي پوڄا ڪن، بت کي سجدا پيا ٿا ڪن. بادشاهه ۽ بادشاهه جا جيڪي امير هجن اهي بت جي سامهون جيڪي بت جا مجاور هيا، پنڊٽ، انهن وٽ بادشاهه ۽ بادشاهه جا امير وزير مٿي اگهاڙا گوڏا ڀڃي ويٺا. ڪنواريون، ڇوڪريون، ڇوڪرا حورن ۽ غلمانن جهڙا چئني طرفن کان صفون ٻڌي بيٺا. اتي هن شخص مون کي چيو ته هاڻي جيئن مان توکي چوان نه تيئن ڪجان. مان چيو صحيح آهي جيئن چوندؤ. چي ته هاڻي هيئن ڪر جو پهريون ته وڃي بادشاهه جي هٿن ۽ پيرن کي ڏي چمي، پوء وڃي وزير جي دامن کي پڪڙ. مان وڃي بادشاهه جي هٿن پيرن کي چمي ڏئي وزير جي دامن پڪڙي. مان جو ائين ڪيو ته بادشاهه پڇيو ته هي ڪير آ، ڇا ٿو چوي، ڇا کپيس؟ ته هي جيڪو مون سان گڏ آيو هو پوڙهو، انهي چيس ته سائين هي منهنجو مائٽ آ. بادشاهه جا قدم چمڻ جي لاء پري کان آيو آ. انهيء اميد سان ته وزير هن کي پنهنجي غلامي ۾ وٺي. وزير هن کي پنهنجي ڌيء جو سڱ ڏي. بادشاهه چيو، هان، ڀلا پوء هي اسان جو مذهب قبول ڪندو؟ چي، مون کي جو هن سمجهايو، مان ها ڪئي. ها جو ڪيم ته با بتخاني ۾ نغارا وڄڻ لڳا، خوشيون ٿيڻ لڳيون. شاهي پوشاڪ مون کي پاراين. شاهي پوشاڪ پارائي، پوء ڇا ڪين جو هڪڙي ڪاري رسي منهنجي ڳچيء ۾ وڌل. ڪاري رسي منهنجي ڳچي ۾ وڌل. مون کي ڪاري رسي ڳچيء ۾ وجهي، مون کي بت جي سنگهاسن اڳيان گهليندا وٺي ويا ۽ وڃي مون کي بت جي اڳيان سجدو ڪرايو. چيائين، جيئن مون کي بت جي اڳيان سجدو ڪرايائين ته بت مان آواز آيو ته اي خواجا چڱو ٿيو جو تون اسان جي بندگيء ۾ آئين، هاڻي اسان جي مهرباني جو اميدوار رهه، هاڻي توسان مهرباني ٿيندي. چيائين، هي جو آواز آيو ته سڀني وري سجدو ڪيو. شام ٿي، بادشاهه، وزير، ٻيا جيڪي وزير هيا، اهي سڀ وزير جي محل ۾ اچي پهتا. اتان جون جيڪي رسمون رواج هيا، وزير پنهنجي ڌيء جي شادي مون سان ڪئي، منهنجي حوالي ڪئي. ڏاڍو ڏاج ڏنائين. ان کان سواء خوش به ڏاڍو هو، جو وڏو بت راضي ٿيو هوس، ان جي حڪم جي پيروي ڪيائين. وزير هڪڙو گهر مون کي ڏنو رهڻ جي لاء. سائين مان پوء جو ڏٺي پنهنجي زال جيڪا وزير جي ڌيء هئي، صفا ڏسان ته پري آ. سونهن، عقل، هر شيء ڏٺم ته صحيح. ٻئي ڏينهن صبح جو سائين مان بادشاهه جي حضور ۾ وڃي پهتس، بادشاهه جي درٻار ۾. بادشاهه جو وڃي سلام ڪيم. بادشاهه مون کي حڪم ڪيو ته سدائين تون درٻار ۾ ايندو ڪر. سائين پوء مان بادشاهه جي درٻار ۾ روز ويندو هوم. ڪجهه ڏينهن کان پوء ائين سمجهو مان بادشاهه جو خاص ماڻهن ۾ ڳڻجڻ لڳس. هاڻي بادشاهه به منهنجي ڪچهريء کان ڏاڍو، منهنجي صحبت کان، سنگت کان بادشاهه به ڏاڍو خوش هو. اڪثر موقعن تي بادشاهه مون کي پوشاڪون ۽ انعام به ڏيندو هو. مطلب ته هاڻي مان دنيا جي لحاظ کان وري شاهوڪار ٿي ويس. منهنجي زال وٽ جيڪا وزير جي ڌيء هئي، پئسا، جنس، موتي جواهر ڳڻپ کان وڌيڪ. ٻه سال مون کي اتي ٿيا، زندگي ڏاڍي عيش آرام سان گذري. اتفاقاً وزيرزادي کي پيٽ ٿيو. آخر ڏينهن ڳڻيندي ڏينهن پورا ٿيا. دائي آئي ويم تي، پر دائي ٻاهر نڪتي. دائي چيو ته افسوس آ جو توکي مئل پٽ ڄائو آ. مئل پٽ توکي ڄائو آ، پر اهو آ ته اهو پٽ جيڪو هيو سو اڳ ئي پيٽ ۾ مري ويو هو. ان جو زهر اهڙو هيو جو پٽ ته توکي مئل ڄائو آ، پر تنهنجي زال پاڻ ان زهر ۾ مري وئي. تنهنجي زال به مري وئي زهر ۾. اڙي هي ڇا ٿيو؟ مان هن جي غم ۾ صفا چريو ٿي پيس ته بڻا اولاد به ڪونه ٿيو، زال به وئي هلي. مان سائين ان جي مٿي کان ويهي روئڻ ۽ پٽڻ لڳس. مان جو روئان پيو، دانهون پيو ڪيان، پار پيو ڪڍان، منهنجي روئڻ جي آواز تي آواز جو ويو پئي، چئني طرفن کان مايون اچڻ لڳيون، زالون اچڻ لڳيون. جيڪا مائي اچي ٻه بجا منهنجي منهن ۾ پئي ڏي. مان جو زال جي مٿان پيو روئان، زالون اچي اهو آواز ٻڌي پهتيون، پر جيڪا مائي اچي ٻه بجا منهنجي منهن ۾ ڪڍي، منهنجي منهن ۾ هڻي، وري پوء اها به منهن سان گڏ ويهي ۽ پار ڪڍي روئڻ لڳي. سائين زالون ايڏيون اچي گڏ ٿيون جو انهن کي ڏسي منهنجو ته ساهه پئي دم پئي گهٽيو. پر ٻڌائي ۾ ته جيڪا مائي اچي ته پهريون اچي مون کي ٻه بجا ڏي، پوء مون سان گڏ ويهي ۽ پار ڪڍي روئي. پريشان، معنيٰ هي هتان جي ڪا رسم هئي. چڱو ٽائيم ٿيو، مان به روئان پيو ويٺو، مايون به جيڪي اچن نيون اهي بجا ڏئي وري اچي ساڳو مون سان گڏ پار ڪڍي روئن. پي رناسي. ڪجهه ٽائيم گذريو، ايتري ۾ ڪنهن اچي منهنجي ڪپڙن کي، منهنجي قميص کي پويان ڇڪيو. پوئتي جو ڪنڌ ورائي ڏسان ته اهو ساڳو پوڙهو جنهن منهنجي شادي ڪرائي، جنهن منهنجي شادي ڪرائي اهو. مان جو هن کي ڏٺو ته مون کي چيائين ته اڙي بي وقوف تون روئين ڇو ٿو؟ روئين ڇو ٿو؟ مان چيومانس ته يار تون ته ڪو وڏو ظالم آن. هي ڏسين ٿو منهنجي زال، پٽ به مئل ڄائو، زال به مري وئي ۽ وري مون کي ٿو چئين ته روئان ڇو ٿو؟ چيائين هو کلي ٿورو ائين مشڪيو، مشڪي چيائين ته ٺيڪ آ، نه ڪونه مڙين نه، هاڻي تون پنهنجي موت لاء رو. مان توکي پهريان ئي چيو هو ته هن شهر ۾ توکي موت گهيلي آيو آهي. ۽ ائين ئي ٿيو. هاڻي مرڻ کان سواء تنهنجو ٻيو ڪو به ڇوٽڪارو نظر نٿو اچي. هاڻي منهنجي وس ۾ به ڪونهي جو مان توکي ڇڏائي سگهان. سائين بس گهڙي گذري ته به الائي ڪيڏانهن ماڻهو آيا، مون کي کڻي اتان گهيلين، گهيلي مون کي اتي بتخاني ڏي وٺي ويا. مون کي جو اتي وٺي ويا، ائين سمجهه کنڀيون ويا مون اتي. اتي جو پهتاسي ڏسان ته بادشاهه، بادشاهه جي آ سڀ امير وزير سڄي درٻار بادشاهه جي اتي حاضر هئي. ۽ منهنجي زال جيڪا هئي وزيرزادي، ان جي جيڪو به مال ملڪيت هئي، اهو سڀ به اتي پيو هو. اتي آڻي رکيو هو. مان هيڏي روئڻ پٽڻ ۾ هوڏانهن منهنجي گهر مان اهو سمورو سامان کڻي اهو به اتي بتخاني ۾. چي مان جو جيڏي مهل اتي پهتس ته ڏٺم ته بادشاهه، امير، وزير سڀ اتي گڏ ۽ منهنجي زال وارو جيڪو سامان هيو اهو به سڄو اتي پيو آ، پر جنهن کي جيڪا شيء ان مان وڻي پئي نه اهو اتان اها کڻي پيو. ان سامان مان جنهن کي جيڪا شيء وڻي، ڪنهن کي مثال ڳهه پيا وڻن ته ڳهه پيو کڻي، ڪنهن کي ڪهڙي شيء پئي وڻي، ڪنهن کي ڪهڙي، جنهن کي جيڪا شيء وڻي ته اهو اتان ائين سمجهڻ لٽ جو مال هجي، هر ڪو کڻي پيو. پر اهو آهي ته کڻن پيا، پر وري ان جي قيمت رکندا پيا وڃن، پاسي ۾ وري ان جي قيمت رکندا پيا وڃن. مطلب ته جيڪو به منهنجي گهر جو مال هيو، سون، جنس وغيره، لٽو ڪپڙو، معنيٰ اهو سڄو ويو هليو، انهي جي صورت ۾ روڪ پئسا گڏ ٿي ويا. اهي پئسا مان کي ڏنن، انهي پئسن مان مان وري جواهر خريد ڪيا. جواهر مان خريد ڪيا. مان اهي جيڪي به جواهر مليا، مان هڪڙي پيتيء ۾ رکيا. وري ٻي پيتي انهي ۾ وڌم مانيون، ڪباب، سڪل ۽ آلو ميوو، فروٽ، ٻي پيتي مان انهي سان ڀري. مطلب هنن مون کي اهو چيو ته هاڻي جيڪي پئسا مليا ٿي انهي مان وٺ ڳهه ۽ ٻي پيتي جيڪا انهي ۾ مانيون به رک، سڪل ميوو، کاڌي پيتي جون سامان، معنيٰ ٻه پيتيون ٺاهه. مان هنن جي حڪم موجب ڪئي. هي ڇا ٿا ڪن؟ پر چيو تان جو ڪو رواج هيو، مطلب مان ائين ڪيو. ٻه پيتيون جڏهن ٿي ويون گڏ، ڀرجي ويون پيتيون، ڏسان ته منهنجي زال جو لاش، وري هڪڙي ٻي پيتي آئي، ان ۾ منهنجي زال جو لاش رکيو. هاڻي ٽي پيتيون ٿي ويون. ائين ڏسان ته اٺ آيو، اهي ٽئي پيتيون ان اٺ جي مٿان رکيل. ٽئي پيتيون ان اٺ جي مٿان رکيل. اٺ جي مٿان رکي مون کي به انهي تي سوار ڪيو. مون کي چين ته تون به انهي تي چڙهه. جيڪي بت خاني ۾ اتي ٻانڀڻ هيا، پنڊٽ هيا، ٻاوا هيا. اٺ هليو، مان چڙهيو ويٺو آهيان ان جي مٿان، هيٺان پيتيون. هڪڙي پيتي جواهرن سان ڀريل، ٻي پيتي ۾ مانيون، کاڌا پيتا، ٽين پيتي ۾ منهنجي زال جو لاش، ان جي مٿان مان. اٺ هلي ٿو پيو، پويان اهي جيڪي ٻانڀڻ، ٻاوا، پنڊٽ هجن، اهي پنهنجي انهي ٻوليء ۾. جيئن اسان وٽ نعت مولود ٿين يا دعائون وغيره ٿين، هو پنهنجي انهي مذهب جا اهي ڀڄن ڳائيندا، وڄائيندا ۽ هلڻ لڳا. شهر جي وڏي خلق به انهن سان گڏ هجي. جيئن تماشو ٿيندو آهي، شهر جي وڏي خلق به انهن سان گڏ. پر اها جيڪا خلق هئي، اهي وري مون کي مبارڪون پيا ڏين. مبارڪون پيا ڏين. مان چوان ڇا آهي؟ پر رسم اتان جي ڪهڙي هئي؟ نيٺ هلندي هلندي سائين ان دروازي کان ٻاهر نڪتس، جنهن مان مان پهرين ڏينهن شهر ۾ ٽپيو هوس. درياء جي ڪپر سان جيڪو مان ڪپر ڪپر وٺي ويو هوم، جو مون کي همراهه مليو هو، جنهن مون کي رات رهائي هئي ۽ منڊي ڏني هئي ڀاء جي لاء. او انهي دروازي مان ئي ٻاهر نڪتاسي، جنهن مان پهرين ڏينهن مان اندر ٽپيو. اتان جيئن ٽپياسي ته هو جيڪو پهرين ڏينهن مون کي ماڻهو مليو هو، جنهن مون کي راهيو به هيو، ماني ٽڪي به ڏني هئائين ۽ مون کي چيائين ته هتان وڃ، جواهرن جي ٿيلهي ڀري چيائين ته ڀلو ٿي ته وڃ، پر مان ضد ڪري چيو ته نه مان هتي ٿو رهان، پوء مون کي منڊي ڏنائين ته وڃ ڀلا منهنجي ڀاء سان وڃي ملجان. انهيء جي مون تي نظر پئجي وئي. انهيء جي جيئن مون تي نظر پئي، مون کي چيائين ته او نڀاڳا، تو منهنجو چوڻ نه ورتو نه. مان توکي ڪيڏو جهليو، توکي ڳوٿري سڄي ڏنم جواهرن جي، ته ڀلو اٿئي ته هتان ڀڄ، پر تو منهنجو چوڻ نه ورتو. هن شهر ۾ وڃي مفت ۾ پنهنجي جان وڃائي. منهنجو ته ڪو ڏوهه ڪونهي، ڇو ته مان توکي منع ڪئي. تنهنجو موت توکي گهلي آيو، مان توسان چڱائي ڪئي، پر تو منهنجو چوڻ نه ڪيو. هن ته ائين چيو، پر مان وائڙو ٿي ويس. ورندي به نه پيو ڏيانس، ڇا چوان، ڳالهه مون کي سمجهه ۾ نه پئي اچي. سوچان پيو ته هاڻي الائي ڇا ڪندا. هي ٿو چئي ته مرين ٿو، ماڻهو ٿا مبارڪون ڏين، الائي مون سان ڇا ڪندا. سائين آخر اهو قافلو هلندو هلندو او ان قلعي وٽ آيا، جنهن جو دروازو مان توهان کي پهريون ٻڌايو هو ته پٿر جو دروازو ٿيل هو، تالو لڳل، جو مان ان ۾ ٽپي نه سگهيس، پوء آيس هن شهر ۾. جيڏي مهل اتي پهتاسين ته ڪيترن ئي ماڻهن گڏجي ان ڪرف کي کوليو. در ئي پٿر جو ٺهيل هو، پٿر کي ٽڪي در ٺاهيو. ڪرف کولي سڀئي پيتيون اندر آندن قلعي ۾. ايتري ۾ هڪڙو پير مرد هجي، معنيٰ جهونڙو، اهو آيو، مون کي سمجهائڻ آيو، مون کي چئين ته ابا، ماڻهو هڪڙي ڏينهن هن دنيا ۾ پيدا ٿيندو آ ۽ هڪڙي ڏينهن مرندو آ. هي دنيا جي کيڏ آ، ائين سمجهه ته هي رسم آهي. هوء تنهنجي گهر واري، هوء تنهنجي گهر واري، اشارو ڪيائين پيتيء ڏي. چاليهن ڏينهن جو کاڌو، هي ٻي پيتي. مال ملڪيت، ٽين پيتي، جنهن ۾ جواهر هيا. هڪڙيء ۾ منهنجي زال جو لاش، ٻيء ۾ کاڌو پيتو، مانيون، سڪل ميوو، آلو ميوو، ڀاڄيون، ٽينء ۾ جواهر. چيائين، ڀاء هوء تنهنجي گهر واري، هي چاليهن ڏينهن جو کاڌو، هي مال ملڪيت موجود ٿي. هاڻي انهن سان گڏ وڃي هن ڪوٽ ۾ گذار. هاڻي توکي هتي گذارڻو اٿئي. چيائين، هاڻي جو هن چيو ته مون کي هاڻي ڳالهه سمجهه ۾ آئي. مون کي ڏاڍي ڪاوڙ آئي ته ڀيڻا هي ڪهڙي هنن جي رسم، اهڙي رسم تي وجهان لعنت. چيائين، مان جو منهن خراب ڪيو ته هن مون کي چيو ته خبردار ٿي پاڻ سنڀال، نه ته انهي کان وڌيڪ بڇڙو ٿيندين. جيڪو تنهنجي قسمت ۾ هيو سو ئي ٿيو. هاڻي خدا جي مهربانيء ۾ به اميدوار رهه. ٿي سگهي ٿو متان بچي به وڃين. چيائين ته ڪير مدد ڪرڻ وارو ڪونه هو، سڀ معنيٰ بادشاهه جي حڪم سان آيا. آخر سڀ مون کي اتي اڪيلو ڇڏي ان ڪوٽ کان ٻاهر نڪتا. ڪوٽ کان ٻاهر نڪتا، ٻاهر نڪري وري ان ڪوٽ کي اهو ساڳو در ڏئي ويا. هاڻي چيائين ته ڪوٽ ۾ مان اڪيلو، زال جو لاش، چاليهن ڏينهن جو کاڌو، هيرا جواهر. هاڻي سائين پنهنجي اڪيلائي هن سڄي ڪوٽ ۾ اڪيلو پير انس الائي ڀلا منهنجي قسمت ڪهڙي آ، هي قسمت منهنجي ۾ هي ڇا ڇا پيو ٿو ٿئي، الائي منهنجي ڪهڙي قسمت آ. پير انس نيٺ روئي روئي دل هلڪي ڪيم. نيٺ اٿيس، سوچيم ته هاڻي روئان به ڪيترو، اٿان ڏسان ڪا ڀڄڻ جي واهه ڪا بچڻ جي واهه، پيو روئندس ته اهو به ته ڪا حل ڪونهي. نيٺ اٿي آيس زال جي لاش وٽ. مٿان بيهي اچي چيومانس ته اي بدنصيب، نه ڄمين ها نه مان توسان پرڻجان ها، نه ڪي ههڙي جنجهل ۾ مان پوان. نصيب هيو توسان لکيو هو، نه ڄمين ها، نه پرڻجان ها، نه ههڙي جنجهل ۾ اچي مان ڦاسان. معنيٰ دل جي باهه ڪڍيم، هوء ته مئل هئي. ڪير ورندي ڏي، ماٺ ڪيم. اڪيلو ٽائيم گذري، ويٺو هجان. نيٺ ڏينهن مٿي ٿيو، اس ٿي. اڃا جو ڏسان معنيٰ هنن جي شهر جي رسم هوندي هئي ته جيڪا مائي مرندي هئي انهي سان گڏ انهي جي مڙس کي به هتي کڻي ايندا. معنيٰ ائين سمجهي ويو ڄڻ هنن جو مقام هوندو. سو اس جو ٿي، هاڻي اس تي اهي جيڪي لاش اڳ ئي رکيل هيا، هاڻي انهن جي ڌپ ظاهر ٿيڻ لڳي. هيڏي هوڏي ڏسان برابر رڳو لاش. اچي ڌپ ٿي، ايڏي ڌپ هجي اچي ڦاٿس. ڪيڏي وڃان جيڏي وڃان ڌپ. سمجهيم ته ڀڻائي جو ٿو مران. جيڏي ڏسان ته مردن جا ڍير. مردن جا ڍير ۽ پيتيون موتين جون جواهرن جون ڳهن جون ڀريل. معنيٰ اها انهن جي رسم هوندي ته معنيٰ اهو ماڻهو جيڪو مري وڃي ان سان گڏ 40 ڏينهن جو کاڌو، ان سان گڏ موتي جواهر، ان سان گڏ جي زال آ ته مڙس، مڙس آ ته زال جيرو. پوء اهو به آخر اتي مري وڃي. سو چوڻ جو مطلب ته مردن جا ڍير، جواهرن جون پيتيون پيتيون، رڳو ڍڳ پيا هجن جواهرن جا. اهي به اس ۾ پئي سڙيا، لاش پئي اس ۾ سڙيا، اهي جواهر به اس ۾ پئي سڙيا. ڇا ڪيان، ڪيئن وقت گذرندو؟ اٿيس، هيڏي هوڏي ڏسي، ڇا ڪيم جو جيڪي هيرن جواهرن واريون پيتيون، اهي اتان پاسي ڪري، کڻندو کڻندو سڀ هڪڙي ڪنڊ ۾ هڪ ٻئي جي مٿان مان ڍير ڪيو. اس جي بچڻ لاء مان ائين سمجهه ڄڻ ڀت ٺاهي. هاڻي ان جي ڇانو ۾ بيهان. خالي ڪوٽ هو معنيٰ مقام وانگر. مان اهي پيتيون جو نه هڪ ٻئي جي مٿان رکيون ته ائين ڄڻ ڀت ٺهي وئي. پاسي ۾ ويهان ته ڇانو ٿئي. سائين ڏينهن تپي ته مان انهي جي ڇانو ۾ وڃي ويهندو هوس. انسان لڳي اڃ. پيتيء ۾ پاڻي ته ڪونه هو. پاڻي جي تلاش ۾ نڪتم. هيڏي هوڏي ڏسان، ٿورو اڳتي وسي ڏسان ته هڪڙو ننڍڙو حوض آ. هڪڙو ننڍڙو حوض ان قلعي جي ڀت جي ڀرسان موجود آ. ننڍڙو حوض هجي. ان جو منهن دلي وانگر هو. پاڻي پيتم. ڪيترائي ڏينهن ان پيتيء ۾ جيڪو کاڌو کڻي آيو هوس، اهو کاڌو پئي کاڌم. پاڻي وڃي اتان حوض تان پيئندو هوم. نيٺ کائيندي کائيندي سائين اهو کاڌو منهنجو ختم ٿي ويو. کاڌو ختم ٿي ويو. کاڌو جو ختم ٿي ويو، هاڻي اچي ڳڻتي ٿي ته ڀيڻا ڀلا پوء به پيٽ ۾ ساهه ڊگرهه پئي پيو، پاڻي ڍڪو پيان پيو ته ڀلا سرت هئي، جيرو هيم، هاڻي ڪيترا ڏينهن ڀلا بک تي هوندم. هي چوڌاري لاش، لاشن جي ڌپ، هي ته مان مري ويندس. اچي رب جي اڳيان پاڏايم ته رب سائين تون مهربان آن، هيترا دفعا تو ئي مهرباني ڪئي آ، هيڏا زندگيء ۾ مون تي لاها چاڙها آيا آهن، تو ئي ائين معجزا ڪيا آهن، هاڻي به تون ڪر. سائين اوچتو هڪڙي ڏينهن در کليو. مون وانگر هڪڙي مرد کي لاش سان گڏ آندو. ان جي به ڪا زال مري وئي، ان ويچاري کي لاش سان گڏ. پوڙهو هو ويچارو. پوڙهو هو. هي جو ان کي اندر کڻي آيا، مان ان مهل لڪي ويهي رهيس. جڏهن هن کي پنهنجي زال جي ان لاش سان گڏ ڇڏي ويا، مان ڇا ڪيو جو هڪڙو تختو هٿ ۾ کڻي ان پوڙهي وٽ آيس. هو ويچارو گوڏن ۾ ڪنڌ وجهي ويٺو هو. رسم هتان جي اهڙي معنيٰ موت کي قبوليون ويٺو هو. هو ڪنڌ ويچارو هيٺ ڪئي ويٺو. مان ان پوڙهي جي پويان آيس. مان لڪي لڪي اهو تختو جيڪو هيو کنيم، ڦٽو جيڪو کنيم، مان هن کي پٺيان ڪنڌ وارو اهو تختو هنيومانس. اهڙو هنيومانس، هو اڳ ئي ويچارو مئل هيو ڄڻ. جيئن جو مان هن کي اهو ڦٽو نه مٿي ۾ هنيم پويان ته هن جو ميڄالو نڪري آيو. ميڄالو نڪري آيو، ويچارو ڪري پيو، اتي جو اتي مري ويو. هاڻي مان هن کي ماريو ڇو؟ مون کي جيئرو رهڻو هيو، سمجهان پيو پوڙهو آ، اهو ڏينهن ٻن ۾ هونئن ئي مري ويندو. منهنجو کاڌو ختم ٿي ويو آ، انهيء کي کاڌو آ ته ڀلي انهيء وارو کاڌو کاوان. مان هن واري اها پيتي کنئي، انهيء مان ماني کائڻ ويٺس. هاڻي سائين مان پنهنجي لاء هاڻي اهو ڪيو ته جي جيئرو رهڻو آ ته في الحال ته ڪوٽ مان نڪرڻ جي ڪا واهه آهي ڪا. هاڻي مان اهو ڪري ڇڏيو ته جيڪو به هن سان گڏ جيئرو ماڻهو وٺي ايندا ها نه، مان انهي کي ماري انهي جو کاڌو جيڪو هوندو هو، مان اهو کاڌو کائيندس. چاليهن ڏينهن جو اندازو هو ڪندا ها ته چاليهن ڏينهن جو کاڌو پي ان ۾ رکندا ها. سائين اهڙيء ريت مان پيو پنهنجي زندگيء جا ڏينهن ويٺو پيو پورو ڪيان. هاڻي اڳتي جيڪو ٿيو اهو سڀاڻي ٻڌائينداسين. سڀاڻي جو انتظار ڪندا.